بزنه، دانه بزنه، بعد اون کونه کونه. انی کوت و انی دوا با بیشتر ببه. بعد از این اندی قیامت. اندی قیامت. الان امسال بارم به حساب من، به حساب من تره گفتن درم، امسال ان نبود بوکوده. ام پارسال بوج بوکوده بو، اصلاً حد و نهاد نشد. پارسال بامیان دیدی، ان تاریخی بو. امسال ایچی ضعیف بو. این اصلاً سال دیگه. زنده سلامتی با اگه بجارم من بکاشتم، انی جیگای خوایم عوض کنم. ایکلی دیگه را خوایم کنم. ایکلی دیگه را آدم بجیسه. آدم دنی ام بجیه.